مثال نوبتی سوال 445 است. در اینجا باز مدل است. دقت کنیم چی است؟ دو لوگاریتم داده شده است و اساس آنها 2 است و بین آنها جمع است. وقتی شما این چی رو میبینید باید قاعده لوگاریتم رو با خاطر باید بیارید. چه پیوست کرده میتوانید. بیاین قاعده رو با خاطر بیاریم. هم چون حرف ها استفاده برم. اگر من لوگ اساسی ا و در قوس دو ifade بینشون ضرب است داشته باشم، من اینها رو جدا کرده میتوانم. جمع log y یا اینکه برعکس هم رفته میتونه. اگر بینشون جمع باشد آنها رو یک جای کرده میتونه. این قاعده رو استفاده برده بخشش این سوال رو کار میکنیم. بیاین نویسیم یک باره آنها رو پیوست کنیم. چی میشود؟ log اساس دو قوس استفاده برم x کвадрат جمع x مینوس 4. این یکم ifade دویم ifade x کвадрат جمع x جمع 4 و اینها برابرند به 7. و این مثال رو برای کار کردن به درجه میگردونم. بیاین نویسم x کвадрат جمع x مینوس 4 x کвадрат جمع x مینوس 4 برابر است به 2 در درجه 7. و 2 در درجه 7 به چی برابر است؟ این به 128. نویسم برای فراموش نکردم. یک بار گردانیم. اکنون این مثال رو چه کار میکنیم؟ این مثال کمتر معادلش مشکل. باز اکنون این مثال چه کار میکنیم؟ معادله کمتر مشکل بریم. چون که این در اینجا نگاه کنیم وقت قوس رو میبینیم سه ifade خیلی دراز میشود، لیکن در امتحان ما باید تست کار کنیم. راه آسان رو باید یابیم. راه آسان چی است؟ هر خیلی است. یعنی از من دو نمود دارم روی هر خیلی بگیم دو نمود از در سرم دارم چه کار کنم. لیکن بیاین یک تشریح استفاده برم. بیاین همه این رو ما یک ifade گویم a باشد دیگزار a باشد. اگر همین چی x کвадрат جمع x مینوس 4 a باشد دیوم قوس باید a جمع 8 شود. فهمیدن؟ یعنی اگر من رو a گویم این باید a جمع 8 شود. یعنی با این ifade 8 رو جمع کنم با دیومش برابر می شود. یعنی برای چی این رو فکر کردم؟ ifade رو آسان تر کردم. a جمعش برابر 128 می شود. و از اینجا نگاه کنیم a کвадрат قوس کنیم جمع 8a 128 رو به طرف چپ گیرم مینوس 128 برابر 9. نگاه کنیم مدل کвадراتی شد. وقتی شما این قوس رو به a اگر خودی x رو که میرفتین x درجه 4 میشد. کمتر خیلی مشکل برین متا بدین سوال. یعنی کارش ممکنه شما فکر میکنید خطا کردم گفته لیکن خطا نیست. با درجه 4 هم رفته میتونید. یعنی در مقصد در آنجا هم به کвадراتی باید تبدیل دهید. دیدن ممکن کمتر قیمتر شود. اکنون این سوال رو چک کنیم میتونیم. این مدل کвадراتی شد. یعنی از اینجا چیکار کنیم میشد؟ با دیسکریمینانت کار کنیم میتونیم. یا اینکه با ضرب چند رو جدا کردن. ضرب چند رو جدا کردن اگر کنیم این چی میشود؟ a plus 16 a minus 8. وقتی این قوس رو اگر من میکشویم ifade بالا رو به دست میگیریم و از اینجا a برابر minus 16 و a برابر 8. در اینجا تمام نمیشد. ما به a لازم نیست و ما x لازم است. یعنی a رو من در اول چی گفتم؟ x کвадрат جمع x مینوس 4 برابر مینوس 16 یا اینکه x کвадрат جمع x مینوس 4 برابر 8. و در اینجا دو مدل کвадراتی مایده تر دارم. مینوس 16 به طرف راست میگیرم. چی میشد؟ x کвадрат جمع x پلوس 3 به طرف چپ میگیرم برابر 9 میشد. یا اینکه x کвадрат جمع x مینوس 12 برابر 9 میشد. این دو مدل کاری باید کار کنیم. اکنون اینو چک کنم. یکمش با ضربشان رو جدا کردن نمیتونم. مجبور دیسکریمینانت رو استفاده میبرم. دیسکریمینانت چی بود؟ بیاین اول دیسکریمینانت b کвадрат مینوس 4ac b مو چی است؟ 1
минуси 4 зарби 1 зарби 12. Аз инҷо маълум аст ки манфӣ аст. Дискриминант ма манфӣ аст. Ҷавобаш муҳим нест. ҳал надорад. ҳал надорад. Ин қисми модуля. Дуюм қисмашро мебинам. Биёин ҷудо кунем барои нафстар фаҳмидан. ин чӣ мешавад? ба зарбчиён ҷудо карда метавонам ё ин ки бо дискриминант кор карда метавонам. x плюси 4 x минус 3 баробар ба 0 аст. аз инҷо x минуси 4 аст ё x баробари 3 аст. ва аз мо чӣ мепурсад? зарби решаҳо аз инҷо минуси 12 мешавад. ё кунед, тарафи ростро ҷои холӣ мондам. Барои чӣ? Мехостам бо дигар роҳ ҳам нишон додам. ин савол кунам. Масалан, ман агар ин модуля дошта бошам, бигзор чӣ бошад? Бояд бо ин модулро нависам. x квадрат ҷамъи x минуси 4 x квадрат ҷамъи x плюси 4 баробари 128. ҳозир ман ҳамин инро а намегӯям, дигар чӣ? Бо дигар роҳ. Бо ҳамин яъне квадратӣ гардондам. Ё кунед, ин ифодаро ман а гӯям ва 4ро б гӯям. Инам а мешавад ва б. Яъне дар қавс чӣ ман дорам? а минуси б а плюси б баробар ба 128. ва аз инҷо агар ман ин қавсҳоро кушоям, а квадрат айниятро агар ба хотир дошта бошем, а квадрат минуси б квадрат баробари 128. ҳозир а квадрати ман чӣ буд? x квадрат ҷамъи x дар квадрат минуси 16 баробари 128. ва аз инҷо x квадрат ҷамъи x дар квадрат барои осонтар дидан инҷа 144 мешавад. Нигоҳ кунед, чӣ гуфта метавонам? ин чанд 144 чанд квадрат буд? 12 квадрат. x квадрат ҷамъи x баробар аст ё ба плюс ё минуси 12. дар инҷо бо ду модуля мешавад. x квадрат ҷамъи x баробари 12 ё x квадрат ҷамъи x баробари минуси 12. яъне дар хулоса бо ҳамин қисми ба тарафи чап монанд модулаҳо пайдо мешавад. Якташ реша надорад, дигараш бо минуси 4 ва 3 мешавад ва зарби онҳо минуси 12 мешавад. камтар саволи дарозтар аст. ин ки тест аст, дар маркази милли тестӣ дар имтиҳон шумо бояд тесттар кор кунед ва роҳҳои осонтарро ёбед барои кор кардан.